اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم اللهم صل علي سيدنا محمد وعلي آل سيدنا محمد كما صليت علي ابراهيم وعلي آل ابراهيم انك حميد مجيد اللهم بارك علي محمد وعلي آل محمد كما باركت علي ابراهيم وعلي آل ابراهيم انك حميد مجيد بسم الله الرحمن الرحيم اللهم صل علي سيدنا محمد وعلي آل سيدنا محمد كما صليت علي ابراهيم وعلي آل ابراهيم انك حميد مجيد اللهم بارك علي محمد وعلي آل محمد كما باركت علي ابراهيم وعلي آل ابراهيم انك حميد مجيد بسم الله الرحمن الرحيم قل هو الله احد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا احد بسم الله الرحمن الرحيم قل هو الله احد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا احد بسم الله الرحمن الرحيم قل هو الله احد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا احد بسم الله الرحمن الرحيم ان الله وملائكته يصلون على النبي يا ايها الذين امنوا صلوا عليه وسلموا تسليما ان الله وملائكته يصلون على النبي يا ايها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. ڇا پڙهيو اٿو؟ ڇا پڙهيو اٿو رڻ جي باري ۾؟ ڪجهه پڙهيل آهي؟ اي پاڪ پروردگار! اڄ اسان تنهنجي رحمت ۾ آس لڳائي، تنهنجي مٺڙي بارگاهه ۾ پيش ٿياسين، تنهنجي رحمت ۾ آس لڳائي، پاڪ پروردگار اسان سر ندامت سان جهڪايوسين. اي پاڪ پروردگار! محفل ميلاد جو ثواب جيڪي درود شريف پڙهياسين. پاڪ پروردگار هڪ ختم مزمل شريف جو ثواب، هڪ ختم ياسين شريف جو ثواب، ٽي ختم قرآن پاڪ جو ثواب، 3000 صلوات سڳوري جو ثواب. پاڪ پروردگار جيڪو محفل ميلاد پڙهيوسين، درس بيان ٿيو، 2000 قل شريف جو ثواب. پاڪ پروردگار. ان ۾ جيڪا سڀ کان پهريان ان ۾ جيڪا زير زبر پيش شد مد ۾ جتي غلطي آئي ڪل پيارن جو واسطو سڀ کان پهريان زير زبر پيش شد مد جي غلطين کي معاف فرماء پوء ڪلن پاڪن کي مزمل شريف کي ياسين شريف کي ٽي ختم قرآن پاڪ ۽ جيڪي پاڪ پروردگار محفل ميلاد جي جلسي درس بيان تنهنجي مٺڙي بارگاھ ۾ پيش ڪيو سي قبول مقبول عطا فرماء نبي ڪريم صلي الله عليه واٰله وسلم کي پيش ڪيو سي قبول مقبول عطا فرماء. 12 امام 14 معصوم پاڪ بيبيون شهيدان ڪربلا چار يا رسول الله 1,24,000 پيغمبر حضرت غوث پاڪ ڪل ولي انهن کي پيش ڪيو سي قبول مقبول عطا فرما جيڪي ڏاڏا آدم کان وٺي هن دنيا کان لاڏاڻو ڪري ويا انهن کي پيش ڪيو سي قبول مقبول عطا فرما گهر وارن جا قريب حقدار انهن کي پيش ڪيو سي قبول مقبول عطا فرما. ڪنهن جو ٻارو آ؟ ڪنهن جو ٻارو آ؟ شوڪت چانڊيي جي ماء جو. ڇا نالو اٿس؟ پاڪ پروردگار بالخصوص بالخصوص پاڪ پروردگار شهيدان ڪربلا کي پيش ڪيوسي پوء گڏو گڏ پاڪ پروردگار ادي حسنا کي پيش ڪيوسي قبول مقبول عطا فرما ادي حسنا کي ۽ هنن گهر وارن جي قريب حقدارن کي پاڪ پروردگار نبي ڪريم صلي الله عليه واٰله وسلم جي ڪچهري نصيب ڪجانء آقا صلي الله عليه واٰله وسلم جو پاڙو ويجهو ڪجانء. جنت الفردوس ۾ اعليٰ مقام ڏجانء، قبر جي عذاب کان بچائجانء، دوزخ جي هواڙ کان بچائجانء، پل صراط سولو فرمائجانء، پل صراط پار ڪرڻ جي وقت قرآن پاڪ کي نور نورين، شفاعت ۽ نجات جو ذريعو بڻائي انهن لاء موڪلجانء، پاڪ پروردگار انهن کي ادي حسنا سميت منڪر نڪيرن جي سوالات کان بچائجانء، منافقن جي ٽولي کان بچائجانء، مؤمنن جي ٽولي ۾ فهرست ڪجانء، پاڪ پروردگار مٺڙي حبيب صلي الله عليه واٰله وسلم جي واسطي اسان جي قريب حقدارن کي. مڪي پاڪ، مديني پاڪ ۽ هر زيارتون انهن کي ڪرائي پاڪ پروردگار بار بار بي بي پاڪ جا ونڊڙا ونڊين انهن ونڊڙن مان قيامت جي روز اسان جي قريب حقدارن کي نصيب ڪجانء اسان جي قريب حقدارن کي اسان لاء دعاگو عطا فرماء ۽ اسان کي انهن لاء سٺا تحفا موڪلڻ جي توفيق عطا فرماء اي پاڪ پروردگار مٺڙي حبيب صلي الله عليه واٰله وسلم جي واسطي هن دنيا ۾ جيڪي به هن جهان ۾ آهيون خير و ڀلائي عطا فرماء ڏنل مال تنهنجي بارگاھ ۾ خرچ ڪرڻ جي توفيق عطا فرما. زميني آسماني آفتن کان بچاء. مٺڙي حبيب صلي الله عليه واٰله وسلم جي واسطي قرضدارن جا قرض دور ڪر. مرضدارن جا مرض دور ڪر. جيڪي نياڻيون ٻچڙا نماز ٿا سکن قرآن پاڪ جي تعليم ٿا وٺن يا هنر پيپر ٿا ڏين ڪاميابي ڪامراني عطا فرما. جيڪي نياڻيون ٻچڙا رشتن جا منتظر انهن جا غيب نيڪ الٰهي رشتا عطا فرما. اجڙيا گهر آباد ڪر جن گهر ۾ ناانصافي دور ڪر. پاڪ پروردگار بيروزگارن کي روزي عطا فرما. جيڪي تنگدست حال فراغ دستي عطا فرما، بي نمازين کي نمازي عطا فرما، جيڪي بي جا مقدمن ۽ گهيل رهائي عطا فرما. پاڪ پروردگار! بي اولادن کي اولاد عطا فرما، اولاد وارن کي اولاد جو بهارو نصيب عطا فرما، بي سهارن جو سهارو ٿي، اي يتيمن جا يار، اي غريبن جا غمخوار، اي فقيرن جا هانء جا ٺار، اڄ جيڪو به گهرئون، مون سميت جيڪي به پنهنجي گهرن مان ٽيم ڪڍي آيا آهيون، سڀن جا جائز مقصد قبول مقبول عطا فرما. اسان جو اهل و عيال، تمام مسلمان، مرد، عورت، ننڍا وڏا، ننڍيون وڏيون، پوڙها پڪا، پوڙهيون پڪيون، سڀن کي رحمتن سان، نعمتن سان، برڪتن سان نواز. تون ئي فرمائيندو آهين، جنهن گهر ۾ محفل سجندي آ، ان گهر تي سال ڀر رحمتون، نعمتون، برڪتون نزول ڪندو آهيان. تون ئي فرمائيندو آهين، جنهن گهر ۾ هي محفل سجندي آ، ان گهر ۾ ڪو نه ڪو هڪڙو مؤمن يا مؤمنياڻي موڪليندو آهيان، جنهن جي ڪري مان هي ساري محفل بخشي ڇڏيندو آهيان. اي پاڪ پروردگار! انهي وعدي جي مطابق سال ڀر رحمتون، نعمتون، برڪتون نزول ڪر. انهي وعدي جي مطابق پاڪ پروردگار سڄي جماعت بخشي ڇڏ ڪل پيارن جو واسطو. اي پاڪ پروردگار! نبي حبيب صلي الله عليه واٰله وسلم جي واسطي هن ئي سال حج حج عمري جي سعادت نصيب عطا فرما. تنهنجي تنهنجي حبيب جي فرمان واري شريف هلڻ جي توفيق عطا فرما. اي پاڪ پروردگار! نبي حبيب صلي الله عليه واٰله وسلم جي واسطي جن جي مٿان ڪوڙا ڪيس رهائي عطا فرما. اي پاڪ پروردگار! جتي بم ڌماڪا ٿين، پاڪ پروردگار اگر ڪي مسلمان ملوث هجن انهن کي نيڪ هدايت عطا فرما. ۽ انڊيا وارا دشمن جيڪي پاڪ پروردگار جي خلاف سازشون جوڙي رهيا آهن انهن کي انهن جي سازشن کي ناڪام ڪر پاڪ پروردگار نبي حبيب صلي الله عليه واٰله وسلم جي واسطي. اي پاڪ پروردگار! اي پاڪ پروردگار! انهن ڪافرن کي ڪڏهن اهڙو منهن نه ڏجانء جو اسان کي ڪهي سگهن. او پاڪ پروردگار! نبي حبيب صلي الله عليه واٰله وسلم جي واسطي اڄ جي ڏينهن اسان جيڪو به گهريوسي اهي به عطا فرما. جيڪو نه گهريوسي حق ۾ بهتري آهي اهو عطا فرما ۽ جيڪي ڪم اسان جي حق ۾ بهتري ناهن انهن ڪمن کان بچڻ جي توفيق عطا فرما. انهن گهر وارن جي روزي ۾، رزق ۾، حسن اخلاق ۾، هنر ۾، علم ۾، عزت ۾، صحت ۾، ڪاروبار ۾، دين ۾، ايمان ۾، مڪي پاڪ جي زيارتن ۾، مديني پاڪ جي زيارتن ۾، ايران، عراق، بغداد شريف جي زيارتن ۾ ڪاميابي ڪامراني عطا فرما. اي پاڪ پروردگار! هن گهر جي وڏن کان وٺي ٻچي ٻچي کي پنهنجي حفظ و امان ۾ رک. هن گهر جي اچڻ واريون مصيبتون دور ڪر. اي پاڪ پروردگار! نبي حبيب صلي الله عليه واٰله وسلم جي واسطي هنن گهر وارن کي ايترو ڏي اڳلي سال گهر سجائن، گليون سجائن، شهر سجائن، فقط اسان سڀني کي حق حلال ڏجانء پاڪ پروردگار حرام کان بچائجانء، ناچ گاني، ڊرامي، گلا غيبت کان بچائجانء، چغلي کان بچائجانء، اسان جي چار ديوارن ۾ صرف مديني جي مير جون ڪچهريون هجن سائينء جون پاڪ پروردگار اسان جي چار ديوارن کي برائيء کان بچائجانء، پاڪ پروردگار هر نياڻيء جي لڄ پت رک، پاڪ پروردگار نبي حبيب صلي الله عليه واٰله وسلم جي واسطي هر نياڻيء کي شرم و حياء جي نظر عطا فرما. اي پاڪ پروردگار! مرڻ وقت ڪلمو نصيب ڪجانء. آقا صلي الله عليه واٰله وسلم جي هٿڙن مبارڪن سان حوض دوزخ جو پاڻي نصيب ڪجانء. پاڪ پروردگار! منڪر نڪير جي سوالات کان بچائجانء. منافقن جي ٽولي کان بچائجانء. مؤمنن جي ٽولي ۾ پيري ڪجانء. آقا صلي الله عليه واٰله وسلم جو پاڙو ويجهو ڪجانء. جنت الفردوس ۾ اعليٰ مقام ڏجانء. قبر جي عذاب کان بچائجانء. دوزخ جي هوائن کان بچائجانء. محشر جي گرمي کان بچائجانء. پاڪ پروردگار! اسان جو پڙهڻ، اسان جي عزيزن جو ٻڌڻ، تنهنجي مٺڙي بارگاهه ۾ قبول مقبول عطا فرمائي ڪري، بار بار اسان کي هي محفلون قيامت جي ڏينهن نصيب ڪجانء، مٺي محمد ڪريم صلي الله عليه واٰله وسلم جي سڃاڻ ڏجانء ۽ مرشد ڪريم جي سڃاڻ ڏجانء، پاڪ پروردگار اعمال نامو سڄي سمي ڏجانء ۽ پاڪ پروردگار مٺڙي حبيب صلي الله عليه واٰله وسلم جي واسطي هري جڳهه جي جاء نصيب ڪجانء، اي پاڪ پروردگار اڄ جي ڏينهن جيڪو به گهريوسي، جيڪي دلين ۾ جائز تمنائون آهن، مون گنهگار کي نٿا ٻڌائي سگهن، تون ڍڪڻهار آهين، تون پالڻهار آهين، پاڪ پروردگار انهن جا اهي جائز مقصدات قبول مقبول عطا فرما، جمو ڪشمير جي ڀائرن کي آزاد عطا فرما، ڪل پيارن جو واسطو، اللهم صل علي سيدنا محمد وعلي آل سيدنا محمد ڪما صليت علي ابراهيم وعلي آل ابراهيم انڪ حميد مجيد، اللهم بارڪ علي محمد وعلي آل محمد ڪما بارڪت علي ابراهيم وعلي آل ابراهيم انڪ حميد مجيد. ان الله وملائڪته يصلون علي النبي يا ايها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اسان جون مدايو تون ڌڻي ڇڏ ڌوئي اسان سان آهي نور ڪيو ڪم چڱو ڪوئي ڏاتر تنهنجي ڏيهه ۾ اسان آهيون بد ڏوهي ڪهڙا ڪوجها ٻيا عنايت ٻانها تنهنجا ئي پرور ڪر پالي اٿو پيدا ڪيو توئي رحمت تنهنجي ڏي ڏسي ٿا رب پئون روئي محشر جي ميدان ۾ جتي هوندو هر ڪوئي اتي شل ڪندي اسان گنهگارن جو ٻول. اسان گنهگارن جو ٻول، من ڍڪي رکندي ڍول، هي گنهگارن جو ٻول، من راضي ٿئين رحمان تون، آمين، اسان جون مدايون تون ميٽي ڇڏ رحمان، جيئن سڀئي سور لهي وڃن هي اولا ۽ ارمان، ڏک ڏوکيڙا دور ٿين سڀ عيش ٿين آسان، فڪر رڳو تنهنجو هجي ٻيو ڪاڏي ٿئي نه ڌيان، سڄو جزي اسان جواب ڏيون اهو آهي ايئن اعلان، پرور مون تنهنجي محبت منجهه پڙهيو نعت جي صورت ۾ قرآن، ڄاڻ اڄ يا سڀاڻ، جسم مٽيء جو مهمان، نه کنيو اٿم ڪو مون سفر جو سامان، جڏهن آخرت ڏي ڪجي ٿو ڌيان، ٿئي عقل ٿو حيران، باقي کٽڻ آڌارو ٿيو، اي پاڪ پروردگار، اتي گناهه اسان کان پڇي، گل پيارن جو واسطو اتي ئي معاف ڪري ڇڏجانء، ايڏي وڏي پئچاد ۾ اسان کي خوار نه ڪجانء خالق، گل پيارن جو واسطو توکي پارت آ، تنهنجي حبيب کي اسان جي پارت آ ۽ توکي پارت آ، آمين. عيد ٿيندي هجي، ديد ٿيندي هجي، دم نڪرندو هجي ۽ بار بار ڪلمو هجي، لبڙن تي ڪلمو هجي، آب هوش ڪوثر اڳيان هجي، اهو به پيئون، پڙهون، حق لا اله الا الله محمد رسول الله صلي الله عليه واٰله وسلم. سڀن کي السلام عليڪم، سڪ ڀريو سلام، هڪ ٻئي سان ملو، پوء مون سان به ملو. عيد.